اچھا یار، اوکوں ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄ، چھوڑ ونڄ، اللہ دا بندہ۔ ونڄ بھائی جان، ونڄ، ونڄ۔ ݙیڈھ ساری ہے۔ اچھا۔ ہاں۔ نہ، نہ، میں آہدا ہے، اتھاں جیڑھا نا دیگ پوری پئی ہے، تے میں نہ گلوا ڳئے سونا وچ بھریا ہوئے، ٹھیک ہے۔ السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ارسلان مخلص۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرینے شروع، تے اڄ دا تہاکوں ݙینہوار تے اڄ دے شغل میلے تے کجھ اپݨے دیہات دے ماحول ݙکھینے۔ ݙو ݙینہواراں تھی ڳئن دوستاں کوں میں کݨک کون ݙکھائی اپݨے علاقے، ٹھیک ہے نا۔ ہݨ ݙیکھو ایندا رنگ کتنا ہک چینج تھی ڳیا، یعنی ٹائم مقصد ہے فل کݨک جیڑھا نا پکݨ تے آئی کھڑی ہے بالکل، ٹھیک ہے نا، پیلی تھیندی پئی ہے۔ تے ایویں تھوڑیاں جیہاں ݙینہواراں بالکل تکسی پک ویسی بالکل۔ اچھا، السلام علیکم نانا، کیا حال؟ وݙی ڈھیر ساری ہے۔ اچھا۔ ہاں۔ نہ، نہ، میں آہدا ہے، اتھاں جیڑھا نا دیگ پوری پئی ہے، تے میں نہ گلوا ڳئے سونا وچ بھریا ہوئے، ٹھیک ہے نا۔ تے کافی چیزاں تے آکھے آواز تھوڑی تھوڑی آندی ہے، مقصد ہے کیونکہ بھری ہوئی ہے نا سامان دی۔ تے گلوا ڳئے اتھاں دیگ گلینے تے سامان ادھو ادھ کریسوں۔ ہاں یار، کوشش کروں۔ ہاں، ہے تاں میں۔ اے وݙی اچی ہے۔ اچھا۔ وݙی اچی ہے، مکان اڳوں ہے نا۔ جی، جی۔ انہوں کھالا نکل ڳئی، جھکی نکل ونڄے۔ جی، جی، ہے تے۔ اچی اچی ہے۔ جی، جی۔ اللہ کرے لپ ہووے۔ میری خیال ہے کھٹوں آئے لپ ہوسی۔ ہاں، محنت کروں صحیح۔ ہاں، محنت کروں صحیح یار۔ محنت دا پھل اللہ سئیں ݙیسی بس۔ مٹھا پھل۔ پلا روٹی پاݨی نال نا۔ ویسے یار ݙیکھو، بزرگ بندے جیڑھے نا، اڄݨ وی انہاں دی سوچ اتنی ہے قائم ہے، محنت ٹھیک ہے نا، ݙیہدے پئے ہو۔ ساݙا دل نہیں آہدا کم کرݨ تے، اے ہݨ نانا میرا جیڑھا نا، اے انہاں ݙو درختاں واسطے، کھجور واسطے تے ہک شتوت واسطے اتھاں جاہ بݨیندے پئے، ݙو کھل ہے نا، تے اتھاں بھئی نا ٹھاہ بݨ ویسی، پاݨی شاݨی ݙیوݨ واسطے آسانی بݨ ویسی، تے اتھاں جگہ بݨ ویسی، اتھاں کوئی مزید بندہ درخت شرخت لا ݙیندا، مقصد ہے۔ عمرہ ݙیکھو انہاں، نانا تیری چوکھی عمر ہے ہݨ؟ 75 سال۔ 75 سال نانے دی عمر ہے، ٹھیک ہے نا، تے محنت کم دا شوق اڄݨ وی ہے پیا۔ پچھلے سال اے سارا بݨا ڳیا، پٹ ڳیا۔ جی۔ بس رولا ہے، میں تھی ڳیا بیمار آہے۔ اتواری ہی، اتواری میں صاف کر کے نہیں مطلب نرسری لڳا۔ صحیح ہے، صحیح۔ ہاں، اتھاں نرسری شرسری لڳ ونڄن۔ موٹر اُتے کھڑی ہے۔ درخت تاں موٹے موٹے، ایݙوں موٹر ہی کھڑی ہے تے مقصد ایݙوں کھالا ہے، جلے نہر دا پاݨی توں چلدا ہے، کھالے دا پاݨی لا ݙتا۔ کھالے پاݨی لڳدا ہے، سارا پاݨی جھکا ہے۔ مقصد ہے، او بھر کے بندہ سٹ ݙیندا ہے تے موٹر ہے پئی، ایݙوں موٹر ہی چلا کے بندہ لا گھندا ہے۔ جی، جی، اے تاں ہے بالکل۔ ہاں، اللہ خیر کرے۔ چلو اچھا، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ جیلے فلٹر ویلے تھیندے نا، اوں ویلے بور ٻاہݨا شروع کر ݙیندے۔ کیا تھیا، کیا پئے ہوں؟ اے بور ٻاہندا ویندے، ایویں سمجھ تلے ٹردا پئے۔ اے اورلی سائیڈ توں جھکا تھیندا ویندا ایویں؟ ہاں۔ ایں سائیڈ توں جیلے چلیندے نا، ریت ݙیندے تھوڑا تھوڑا۔ ہر پاݨی تے تھوڑا تھوڑا ریت ݙیندا رہسی، تلے ٹردا رہسی اے۔ پکا ویلا تھیا پئے۔ ہولے ہولے ہر بلا بھاویں وچ لڳی ونڄے تلے۔ ہاں، تے لڳی ویسی۔ اے تلے ایندا ٻہوں وݙا سارا کھݙا ہوسی۔ اے ݙو دیواراں نالوں مٹی ہولے ہولے چھٹدی ویندی تلے، ایویں نا؟ او، اے پورا پیا یکا، اے کھا ڳئے ریت یکا، ٻاہر کڈھی۔ تلے ڈھیر سارا ٹریا پیا، اتھاں اوریجنل ریئل ہے، واضح نظر آندا پیا۔ اللہ خیر کریسی۔ پہلے دے نے، اساں تیݙے توں پہلے دا کم کرݨ لڳے۔ اساں تیݙے توں پہلے دا کم کرݨ لڳے۔ کم ݙیکھو، ہک تنگ کیتی کھڑے نے، گو ݙیکھو، بندہ لنگھدا پیا سڑک توں، ایویں چھیڑی کھڑے نے۔ ولا ݙاتری بریک ݙنجاں والی۔ توبہ، توبہ۔ اے جان کے بھولو، آدھے اے آکھسی نا بھی بھولو بڑے کھڑے۔ مرے ہم کیتے جان کھڑے نا، مذاق کر کھڑے۔ اساں تیرے غریب بندے دی خاطر سوچ کے تے چنڳا آدھے کھڑے ہیں، بھئی توں بچ پائیں۔ ہݨ بݨا۔ ہاں بھئی، کوئی رہ ڳئی ہے ڳالھ؟ مزدور بندہ ہے۔ یار، میں تو آدھا کھڑا، اتنی گرمی ہے جو مقصد ہے کتا ہی چھاں تے نہیں بیٹھ سکدا۔ حقیقت ڳالھ آدھا پیا۔ برابر ہے، ٹینکی تے کوئی جھمب پوندی ہے، وال چھوڑ تے سائیڈ تے کر ڳئے۔ حقیقت ڳالھ آدھا کھڑا۔ یار، ایویں نہیں کرݨا جے، ہر بندے نال مذاق نہیں ہوندی، فائدہ کر۔ اللہ خیر کرے، یا اللہ بچائے۔ جیڑھی سپیڈ ہے ویندا پیا۔ حقیقت تو سارے کنے رالا۔ مکان ہے اپݨا، اے سی لڳا ہے، اساں کم کریندے ہیں نا جیلے۔ سݨی، جو تاں بیٹھا کر ݙکھاواں۔ اساں جیلے کم کر گھدا، بس اے سی تے ٻہہ بیٹھے اساں۔ پڑدادا سارا لوا کے ݙے ڳیا۔ ساؤنڈ بݨا۔ ڳالھ نہیں۔ اچھا یار، اوکوں ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، اوندا چھوڑ۔ اللہ دا بندہ۔ ونڄ بھیا، ونڄ، ونڄ۔ دیہات دا منظر شام کوں، ݙینہہ لہندا پئے، ٹھیک ہے نا، بالکل ݙینہہ لہݨ دے قریب ڳیا کھڑے۔ بڑا زبردست ماحول، مطلب اتھاں جیڑھا نا ایں ٹائم ݙینہہ ٹھر ڳئے، ݙینہہ چنڳی بھلی گرمی ہئی تے ہݨ بڑا سوہݨا ماحول بݨیا کھڑے۔ اچھا یار، اڄ دی ویڈیو اتھاں ہی کرینے اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے۔ اگر کوئی چھوٹی موٹی ڳالھ تہاکوں چنڳی لڳی ہووے تو یار ساݙی سپورٹ کیتی کرو تے خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ ملسوں وت نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ کوشش کرائے، فل کوشش کرائے۔